انهن ۾ پيار هيو ۽ سٻاجهائپ به هئي. ڊاڪٽر تنوير عباسي هڪ هنڌ چوي ٿو ته سنڌڙي منهنجا سارا ڳوڙها تنهنجا آهن. يعني ڪي ڊاڪٽر تنوير عباسي سنڌ تي به لکيو آهي، سنڌ سان محبت جو اظهار به ڪيو آهي، سنڌ جي ماڻهن ماڻهن تي به لکيو آهي، سنڌ سان ٿيندڙ زيادتين تي به لکيو آهي، پيڙائن تي به مشڪلاتن تي به لکيو آهي ۽. هڪ هنڌ ڊاڪٽر تنوير عباسي چوي ٿو ته بتي نه ٻار اڱڻ جي، چوڏهينء جو چنڊ چمڪي ٿو. بتي نه ٻار اڱڻ جي، چوڏهينء جو چنڊ چمڪي ٿو، اڃا ته رات جا 12 ٿيا آهن، توکي لڳي آ يار وڃڻ جي، چوڏهينء جو چنڊ چمڪي ٿو. ته ڊاڪٽر تنوير عباسي جي شاعري بلڪل منفرد آهي، بلڪل انوکي آهي ۽ ان کي پڙهي ڪري تمام سٺو لڳندو آهي، بهترين شاعر هيو ۽ ان سان گڏوگڏ جتي هو شاعر هيو ته ان ئي وقت اديب به هيو ته دانشور به هيو. ۽ هاڻي مان جنهن مهمان کي دعوت ڏيندس اسٽيج تي اچڻ جي اهو به منفرد آرٽسٽ آهي ۽ institute of art and design جو ڊائريڪٽر آهي سر سعيد منگي انهن کي مان دعوت ڏيندس ته هو اسٽيج تي اچن ۽ پنهنجي خيالن جو اظهار ڪن. بسم الله الرحمٰن الرحيم حق موجود منهنجي سامهون ويٺل سڀئي منهنجا مانائتا مهمان دوست آهي ڏکيو ڪم ڇو جو صورت خطي مرڪز ۾ پڙهندو ڪونه آهيان لکي ويندو آهيان پر پڙهڻ ڏاڍو ڏکيو ڪم آهي هن دفعو ڪوشش ڪندو جيڪو لکندم پڙهڻ سو جنهن شخصيت جي باري ۾ ڳالهه ٻولهه ٿئي ٿي. سچ پچ مان جس ڏيان ٿو ۽ جي حيدرآباد جي روشن خيال آهي حرف جي جو نالو رکيو اٿم ۽ گڏو گڏ ايم ايڇ پاور انسٽيٽيوٽ کي به جس ٿو ڏيان ڊاڪٽر وزير کي شابس هجي جيڪو شروعات ڪئي اٿئي پروگرام جي ۽ مون کي اميد آهي ته اها جاري رهندي. منهنجو جيڪو تنوير صاحب جي حوالي سان زيادتي اهي لکيو لطيف لطيف فن شناس ڊاڪٽر تنوير عباسي. مون کي ياد آهي ته 1982 ۾ سنڌ ٻالڪ سرگرمي ميلي ۾ منهنجي پينٽنگ چترڪاري نمائش ٿي ۽ منهنجو ان ۾ ماروٽ فتح منگي ۽ منهنجون ڇا تصويرون لڳل هيون جنهن ۾ مون پهريون ڀيرو آرٽ متعلق ۽ مختلف پهلوئن تي ڊاڪٽر تنوير عباسي کي ڳالهه ٻولهه ڪندي ٻڌو. ان صرف تصويرون ٺاهڻ جو ئي شوق هيو. رنگن ۽ ڪانسيپٽ تي جيئن ڊاڪٽر صاحب ٻڌايو اهو اسان لاء تمام حيران ڪندڙ هيو. ان ڏينهن خبر پئي ته اسڪولن ۾ جيڪو آرٽ ڪيوسين ان جون مختلف معنائون ڊاڪٽر صاحب سمجهايون. چاچا قربان منگي ان وقت پوپٽ رسالو ترتيب ڏنو هيو. اها تقريبن 82 جي ڳالهه ٿو ٻڌايان. ترتيب ڏنو هيو ۽ ان کي ڇاپي به ڏنو، جنهن ڪري ادب ۽ اديبن سان واسطو جڙيو، پر ڊاڪٽر تجربن سان وڌيڪ ويجهڙائپ ان ڪري ٿي جو هو نه صرف پوپٽ سال جو بلڪه سنڌ ٻالڪ سنگت جو به روح روان هو. ميرواهه جي پل جي ڀر ۾ سرمد جو گهر لکيل نالي سان هڪ خوبصورت ۽ منفرد گهر ويل هو، جتي ڊاڪٽر وٽ مريضن کان وڌيڪ اديبن جو انگ ويٺل هوندو هو. اڪثر مختلف ڪمن جي سلسلي ۾ يا سچل جي ميلي جي انتظامن ڪري چاچا قربان منگي ڊاڪٽر صاحب وٽ ويندو هو ۽ ڪڏهن ڪڏهن مان به ساڻس ويندو هوس. ڊاڪٽر صاحب هميشه مرڪي ملندا هئا ۽ انتهائي بااخلاق ۽ پنهنجي ڪمن ۾ سنجيده ۽ دوستن لاء خوش مزاج پڻ هئا. سندس اهو پٽ سرمد اسان جو هم عمر هو.